بسم اللہ الرحمن الرحیم گرانو کتن کو زیم استاز اور استاز قربا عمر خاکسار کتن کو پٹول ملک دا پاکستان تحریک انصاف لخوا احتجاجی مظاہرے روانی دی خم پدی لڑکینن پپی کے اونچا تحصیل روستم کے خم دا پاکستان تحریک انصاف لخوا دلتا احتجاجی مظاہرہ کی دن کے دا ایم پی اے تو پیلنجم خلقہ پی کے اونچا پا مشرے کی دا مظاہرے کی گی دا وقت مک سرا سینئر صحافی جناب عثمان بچا سے موجود دے نسرا خبریں دری کو اور دینا تپوس پختنے کو چھے دا ننے مظاہرہ بارے کی دی سوائی جی سنگا جی تاسو خپل انترو کی ہوئی عمر خاکسار بھائی دا جلسبا اپوزیشن دا طرف یو غٹو ٹاس دے او پٹول ملکی دا عمران خان سرا یو والی دا پارا دا پی ٹی آئی دا جلسی شروع کری او سنگا جی تاسو تو معلوم دا پا دی جلسگا کی حد تر نگاہ کراؤڈ دے نو آو بالکل حقیقت تے جی پی ٹی آئی ننو خپل سٹرینس شو کو چی آو اگا پا پی کے انچاس کی جم دے دا اگا رکشوی ندا او دا دے پارن ریجیم سرا یو کاروشو چی کمو خلق دا پی ٹی آئی نخپو اگا دا عمران خان سرا دا دے پارن کنسپیری سی دا پارا رایوزی شو را پاسی دا لاغی دا وائی چی منگا یو ازاد ملک فخو ازاد خارجہ پالیسی بغواڑو او دا ملک با غلامو نا نو دا دی نن نخا دا چی دا دومر پا گنر تعداد کی دا خلق را غلی دی او دا یو مختصر کال باندی دی دل تا پینڈال تا را غلی دی او جلسه لا شروع ندا خودی خوب پل چار دی او بالکلو تیار دی چی کلم دا دی میرمشاران راشی نو دی بخپلا نور جزما اومو دی جلسی کور کئی بچا سیب سنگھ چے طول ملک جلسی روانی دی دا دے جلسو پا ہو جباندی باپو حکومت پاندی ساس دی دا دے جلسو پا بانی خو اثر دادی چی تروس پورے لگا حکومتو ویچ بائی دا منگا پخپل یو دغا کڑی دا آدم اعتمادو خو غسو اگی وائی چی منگا با انشاءاللہ زر تر زرہ الیکشن تزو جگہ چی ابل اور اسخواج آسیب سے بو پلی رحمان مولی سے بو ہم دا ہوئی چی منگ با ارلی الیکشن طرف تزو او دا دی ارلی الیکشن نو دا پار بدا پی ٹی آئی دا بوس آتی ہم دغه سے بدا سچین تو زی پا زی تاسیلونو زی لو پا مردانونو کی پا ہر زی کے بدا دی شو کئی دا دی بدا مقصدی چی دا موجودہ حکومتو پا زر تر زرہ انتخاباتو باندی مجبور رکی دیر دیر مہربانی باچا سے گرانو کتن کو تاسو دو سینئر صحافی عثمان باچا سے خبریں ترے ہو رہے دے اوز پہ انشاءاللہ لگے شب اپس پا اور رستم چوک دغا احتجاجی مظاہرہ چکمدار تحریک انصاف لوخا کی دن کرا اگر شروع کی گی وقت پا وقت پا مکتا اپڈیٹ ترکو